حضرت محمد صلی اللہ علیہ وسلم گیو نبر اس کہین دشمن تہ گئی پتہ امین کیا گو امین امین کیا گو امین کا امانت رکھنے والا صادق صادق اچھا پک سا بیاکھ سوال کس اکھ ترٛیٚیِم اکھ اچھا ژوٗرِم اکھ کوٚرتھ ژےٚ تاجر نے بازار مےٚ کیٛاہ دیکھا توتے بیچ رہا تھا تاجر توتے کو کہاں لے گیا تاجر کو غصہ کیوں آیا صحیح سوال نمبر زٕ درج ذیل میں دیے گئے صرف ایک عنوان پر مضمون لکھی ون سا عید لیوکھتھا کِنہٕ علامہ اقبال عید کیاہ لیوکھتھ ژےٚ عید مسلمانن کا مذہبی تہوار ہے عید کے منے خوشی عید کے جتنا مسلمان خوشی کا اظہار کرتے سال میں دو عیدیں ہوتی ہیں ان میں سے ایک عید عید الفطر عید الاضحیٰ کہتے ہیں نہ عید الفطر کہتے ہیں یہ عید رمضان روزے پورے ہونے کی شوال کی پہلی تاریخ کو منائی جاتی ہے شاباش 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 ٹھیک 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 مسلمان روزے پورے ہونے کی خوشی میں اللہ خدا تعالیٰ کا شکر گزار کرتے ہیں امیر لوگ غریبوں اور محتاجوں کھانا کھلاتے ہیں سوال نمبر ترٛےٚ اپنے دوست کے نام دعوت خط لکھیے دعوتی خط لکھیے گاٹھ اکناوتی پورہ 23 اپریل 2019 پیارے اسلم السلام علیکم میں تم کو یہ خوشخبری دینا چاہتا ہوں میرے بڑے بھائی اکرم صاحب کی شادی 12 مئی کو ہونے والی ہے ابا جان کی خواہش ہے کہ آپ سب گھر والے شادی کی تاریخ میں ضرور آئیں صحیح خالی جگہوں کو پر کیجیے ڈیلڈش کا ایک مشہور شہر مکہ عرب شاباش دوم ڈیلڈش برایو میں ڈوبا ہوا تھا ترٛیٚیِم تاجر نے توتے سے ڈیلڈش سوال کیے تین سوال ہاں اچھا سوال نمبر پانٛژھ نیچے دیے گئے واحد کے جمع لکھیے انڈا باغ بکری گرے ثابت ثبوت ثابت ثبوت ثبوت ثابت آو تیٚلہِ کیٛاہ اچھا یتھ ثابت چلو اتہِ اوس دِن وۄنۍ چھُ سوال نمبر شیٚے حروف اور صفت کی تعریٖف کیجیے حروف یہِ لیوٚکھتھا یہِ لیوٚکھُتھ نہ کِہیٖنۍ یہِ اوس مےٚ پوٚرمُت ژۄردَل گوٹہٕ کوٚرمُت یاد یِنو تۄہہِ سوال نمبر سَتھ کالم الف کو کالم بے کے ساتھ جوڑ دیجیے الف یُس چھُ اتھ چھُ مکہ مکہ حظ کی شہر کا نام قریش قریش ایک خاندان کا نام عبداللہ پیارے رسول صلی اللہ علیہ وسلم کے والدہ کا نام والد کا نام والد کا نام فرشتہ فرشتہ تھی نور سے بنی مخلوق اچھا یہِ کیازِ کوٚرُتھ مےٚ ژےٚ یہِ سوال نمبر شیٚے یِم سوال ہے کَم گژھن ژٕ کیاہ وَنان سوال شاباش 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 ہے پاگل ژٕ بہٕ نہ چھُس نہٕ تُلان تُل ژٕ گوٚو مٔشِد بِزٲتی شاباش